ہے ہول نہ کر لا ہول پڑی جیڑا پیر کولوں گمراہ کرے او ہے شکل انسان تے اصل شیطان ہو تینوں رب تو بے وسا کرے او ہے شکل انسان تے اصل شیطان تینوں رب تو بے وسا کرے سورت آخری ویکھ قرآن والی خناس خدا پناہ کرے سلطان سید محمد بہادر شاہ ہو نہ بھلی بلاوٹاں تے اللہ قسمت ذل الہ کرے تے تار تے تار تے تار توار الست والی ہو سونے پیر دتی تعلیم مینوں آیا کلمہ بلا دا یاد بھائی ہو تسلیم ہوئی تعظیم مینوں سورت عبد عذاب سکھا دیتے ہادی ہو کے رب کریم مینوں سلطان سید محمد بہادر شاہ ہوئی دکھ دور سارے جد پیر کیتی تفہیم مینوں ہوئی جد پیر کیتی تفہیم مینوں